رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اجتنبوا السبع الموبقات، ہپت چیزاں کہ مردماں تباہ و برباد کناں، اشاں چی ببچے۔ اے ہپتیں چیزاں چی ببچے۔ سجیناں چی پیسر رسول صلی اللہ علیہ وسلم ذکر کتا کہ الاشراک باللہ، شرک بابت رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اللہ رب العزت گوما کسا شریدار مکنے، کسی عبادت اللہ رب العزت گوما مکنے۔ اللہ رب العزت شرکا بہ معاف نکا۔ و اشیا چی رند رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا والسحر، بزاں سحرا چی ہم ببچے۔ سحر کنگ عزیزاں، ساحرانی کرا روگ، دگرا سحر کنگ واسطہ، یا وتی سحرا ساحر کرا روگ، تو شے سحرا منا سحر کت کہ منی سحرا پب بکن، اے درو کفراں۔ کیا گوشتا؟ اللہ رب العزت گوشتا، فلا تكفر وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، ہر یک ایشان کرا رو، اے شیاطینان کرا روتے اور جست کن، یقین کن ان گپ سرا، بزاں ایا کفری کو ہما چیز محمد صلی اللہ علیہ وسلم سرا نازل بتا، بزاں قرآن سرا تو کفری کو۔ و سیمی چیز ہمیں کہ رسول صلی اللہ علیہ وسلم ذکر کتا، وقتل النفس التي حرم الله إلا بالحق، ہما جان کشگ کہ آئی کشگ اللہ رب العزت حرام کتا، بے انصافا، بے حقا۔ اے ہم یک کبیرہ چی، بلائیں کبیرہ چی یک کبیرہ۔ اشیا چی رند رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، وأكل الربا، سود ورگ، وأكل مال اليتيم، یتیم مال ورگ پہ ظلم، اے ہم یک کبیرہ۔ والتولي يوم الزحف، میدان توکا دشمن تی دیمائیں، تو واپس پشتا روئے، تچے میدان چی، اے یک مزنیں گناہ چی یک گناہ۔ وقذف المحصنات المؤمنات الغافلات، مؤمنیں جنین تو بد گوشے، بے برہان و بے دلیل تو آیاں بد گوشے، اے یک بلاہیں گناہ۔